هي پٿر آ خورشيد شاهه وانگي هي پٿر آهن هي پٿر آهن حالت آ حالت ڳوٺ ۾ جيڪي ڇيڻا معنيٰ ٿپي پوء وري رکي وينديون آهن ماشاءالله ڇيڻا ڇيڻا چوندا آهن ڇيڻا ڇا اهو ها هي سائين گل آهن ڀلا ڀلا گل آهن سائين فرسٽ ڪلاس. پنهنجو گهر ماشاءالله ۽ گهر مٿان جهڙ پرو اچي ٿو. اسان ولاگر جيڪي ويندا آهيون نه موٽر سائيڪل ۾ ڪيمرا جيڪي هوندي آهي نه پوء اها هيٺ مٿي ائين ٿيندي ويندي آهي هيٺ مٿي ائين ائين. هي شين وارو پريشان آهي ويچارو هي حالت آهي هي ڏس. حالت آهي پاڻي ڀريو وڃي ٿو هي حالت آهي هي يار اسان جو هي حالت آهي ڏس ٿلهو ٿلهو. اسلام عليڪم دوستو ڪهڙا حال آهن ادا اميد ته بلڪل ٺيڪ هوندا صبح جو سلام پياري پنهنجي ڳوٺ کان ۽ توهان ڏسي رهيا آهيو سلام سنڌ ڪشمور کان ڪراچي تائين ۽ مون سان گڏ آهن مسٽر پرو ڇا حال آ خوش صفا اوڪي آ نه صفا اوڪي فريد به هيڏانهن هي فريد هي اٿوي فريد هي اٿوي پرو پرو منهن ته ڏيکار ڏي پنهنجو اڙي ير هي ڇا ٿي وئي پرو ڏک ٿيو يار ادا هي مٿي جھڙالو موسم صفا ٿي ويو اهڙو جو ڳالهه نه پڇو ۽ ٻي ڳالهه توهان کي مان مزي جي ٻڌائيندو هلان ته پرو اچو هلداوي ڪيئن هلو هلو سو توهان کي مان مزي جي ڳالهه اهو توهان کي ٿورو ٻڌائيندو هلان ته پنهنجي ڪيمرا جيڪو آهي اهو انشاء الله سڀاڻي پهچندو پر اهو آهي سرپرائز بلڪل اڙي ڇو ٻڌائي ٿو ٻڌائي غلطي ٿي وئي ٻڌائي ڇڏي يار مان ته دوستن کي غلطي ٿي وئي ٻڌائي ڇڏي ۽ پرو جو مان صحيح نظر آ ته ڀلي ٿورو ئي نظر آ ته صحيح آ بس اوڪي آ ڪٽجي وڃي اوڪي آ خير آ ڪو مسئلو ناهي هي دوستو ڏسو ڪڻڪ هاڻي ڳالهه آ ائين ته هي ڪڻڪ پرو تيار آ فريد ۽ مٿئون بارش به الله سائين جو تيار آ هي ڏسو هي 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 ڏسو سائين صفا جھڙالو موسم ٿي ويو هيڏانهن هي ڪڻڪ ماشاءالله هيٺ تيار آهي ۽ سرهين به تيار آ نه مين شيء اها آهي ته هي سرهين به هي ڏسو ماشاءالله هي ڏسو. يار مونکي ائين لڳي ٿو سرهين ۾ هيل سال ٻج ڪونهي ٿيو صحيح. ٻج آهي ڇو يار ناهي زبردست هي ان ڪون ٿا هي دوستو توهان هڪڙي ڳالهه اهو مونکي ڪامينٽس ۾ ضرور ٻڌائجو ته اسان ڪڻڪ جي چارو طرف هي سرهين پوکيندا آهيون هي ڏسو ٿا چارو طرف توهان کي سرهين ئي سرهين وچ ۾ وري آهي ڪڻڪ هني ۾ ناهي وري هي خالي آهي ڇا اهو ڪڻڪ جي چارو طرف سرهين جيڪو آهي پوکڻ صحيح آهي يا ناهي صحيح اهو به توهان دوستو ٻڌائجو ۽ هاڻي پاڻ هلون ٿا واپس ڳوٺ طرف مامي ڏي هلون ها ڇا نه يار ها نه هاڻي گهر هلنداسين. ٺيڪ آهي پوء هلون ٿا واپس دوستو گهر ۽ اسان وچ تي هتي هو جيڪي جڳهه آهي نه هو سامهون هتي بيٺا هئاسين جتي اتي وري نيٽ ورڪ صحيح ايندو آهي نه پر هو ها مان موبائل به وٺان ايندو دوستن کي سرپرائز ڏينداسين اهو به ڪهڙي موبائل آهي موبائل بس دوستن کي ڏيکائينداسين ريل ۾ پوء انشاء الله يار منهن جو پرو علاج ڪرا اڙي تون سوري ايندو آهين گهڙي گهڙي سوري ته مان ايندس نه ڳاڙهو ٿي ويو اٿئي منهن سو هي ماشاءالله خوبصورت پيارا پيارا ڦول ڏسو ۽ هتي يار اڇا ڦول به اٿو هي ڪي ڇا جا آهن فريد مونگريون ها توهان کي مان هاڻي اڇا ڦول ڏيکاريان ٿو جيڪي توهان اڇا ڏٺا ئي ڪون هوندا ڪڏهن اچو فريد هيڏانهن هنن کي ڏيکاريون پرو هي هي ڇا آهن هي ڇا آهن هي اڇا ڦول هي ڏسو هي مونگريون آهن هي هي اڙي ها يار هي ٿي هي ڏس ڀاڄي ۾ به معنيٰ توهان ٺاهي سگهو ٿا کائي سگهو ٿا هي اڇا ڦول معنيٰ اڇا ڦول به آهن ڳاڙها اڇا ۽ هي مٽر به اٿو واهه هتي هي مٽر مٽر ۽ سرهين جا يار هي ڏسو سرهين جا داڻا ماشاءالله تيار ٿي فريد ها زبردست ۽ دوستن کي ٻڌائيندو هلان ته هي وليج ولاگ آهي اڄ جو جيڪي جيڪي دوست نوان آهيو سلام سنڌ يوٽيوب چينل کي ضرور سبسڪرائب ڪري ڇڏيو وڌ کان وڌ شيئر ڪري ڇڏيو جيڪي به دوست اسان کي ڏسو ٿا سبسڪرائب سلام سنڌ يوٽيوب چينل کي ناهي ڪيو ته اهو به ڪري ڇڏيو فري پر ڪهڙن سوچن ۾ گم بس ائين سوچان ٿو جهان جي باري ۾ ها دنيا جي باري ۾ سوچان پيو سڀاڻي ڇا ايندو پاڻ ڏي سڀاڻي ها الائي تون ٻڌاء نه مان خبر ڪون هي اڄ برسات جا امڪان بلڪل به آهن ماکي جيستائين لڳي ٿو برسات ايندو نه ايندو پرو برسات نه ايندو ڇو نه ايندو بس تون ٻڌاء مان مانجي هٿ ۾ نه هي ڏس هي ڪيئن ڀريو پيو آ صفا ها نه هي سڄي سرهين ئي سرهين آ هي سڄو سرهين هي هتان کان وٺي هيستائين سڄي سرهين آ ماشاءالله هي ڏسو اهي ئي ته هني ۾ يار نه ٿيو آ هي الائي ڇا جي ڪري هي ٻج خراب آ ڇا هي هني جو ٻج خراب آ ها ڇا اٿس. ۽ چاچو چاچو به هتي بيٺو آهي چاچي سان توهان کي ملرايون ٿا منهنجو چاچو چاچو شفيع محمد بوزدار صاحب چاچو چاچو چاهي ٿو هيڏانهن اچ هي چاچا ڇا آهي اهو ها هي سائين گل آهن ڀلا ڀلا گل آهن سائين فرسٽ ڪلاس گل آهن جيڪو ڏسي صفا گل هي سائين سرهين جو وري نئين قسم آ ماکي لڳي ٿو ها يار هي منا منا هڪ ئي ٻوٽو اٿس هي مڱري هي ته مڱري هني ۾ ڀاڄي به توهان ڪڏهن ٺاهي هوندي اها هن طريقي سان هوندي اٿو توهان ته شهرن ۾ ڏٺا هوندا نه هيڏانهن وري بصر به آهن ماشاءالله اڇا هيڏانهن اچو هي هي ڏسو سائين ماشاءالله هي واو هي بصر سائين پاڻ او اتي پوکيندا هئاسين نه او اسان پنهنجي ئي پوکيل آهن هوڏي پر چاچي شفيع ها چاچي شفيع اڳاٽا پوکيا آهن هي ڏسو زبردست ٽماٽا به اٿئي هي ٿي زبردست يار تمام بهترين ۽ بصر به ٿين ٿا هر شيء معنيٰ پاڻ کي هتي تان ڳوٺ ۾ اهڙا خوبصورت نظارا تان کي نظر ايندا ماشاءالله هي ڏسو ٿا نه اهي اٿو نظارا خوبصورت خوبصورت متان نه مڃو پيا هي جھڙالو موسم مٿي تمام بهترين هي ڏسو زبردست ماشاءالله دوستو هي تان کي هتي ٻڌائيندو هلا ته هي جيڪي تان کي ڦول نظر اچن ٿا هي ٻج اي آهي گوگلو گوگلو گوگڙو تان کاڌا هوندا ڪڏهن انهي جو ٻج آهي سو هنن جا جيڪي ڦول آهن هيڊرا هيڊرا ۽ هو سرهين جا جيڪي آهن اهي سيم سيم آهن مان وري هنن کي سرهين سو چيون بيٺو هوم پر هي سرهين ناهي هي گوگڙون جو ٻج آ جيڪو هيٺائون معنيٰ ٻج پوکيو گوگڙون هو هيٺائون ته هي ٻج جيڪي آهن هاڻي پڪو ٿي ويندو وري پوء هن کي ٽرانسفر ڪنداسي ته پوء ٻئي هنڌان توهان گوگڙون به رهائي سگهو ٿا هي منظر اٿو ماشاءالله. هي آهي پنهنجو گهر ماشاءالله ۽ گهر مٿان جهڙ پرو اچي ٿو هي ڏسو ٿا ماشاءالله سو پاڻ هاڻي هلون ٿا ٿورو هيڏي ماشاءالله معنی ڳوٺ جي گهڻي وقت کان پوء وري جيڪو آهي ولاگ ٺاهيون پيا ڪافي ٽائيم ٿي ويو آهي هي ڳوٺ جا منظر او اها ننڍڙي شادي هئي هيڏي ڪلهه هو ٽرڪ وڃي ٿو هڪڙي او اهو ٿورو مان زوم ڪري توهان کي ڏيکاريان او اهو وڃي ٿو ٽرڪ اسان جي ڳوٺ جي سامهون اهي به مندر ادا اٿو اهي ادا ڪو پرو ڇا چوندين تون؟ بس مان اهو چوندم ته بس. بس سٺو هي زندگي ڳوٺ ۾ گذاريو. جيڪي ڇيڻا معنيٰ ٿپي پوء وري رکي وينديون آهن ماشاءالله ڇيڻا ڇيڻا چوندا آهن ڇيڻا پوء وري هي معنيٰ ٻارڻ جي لاء ڪم اينديون آهن ڪاٺيون ڇو جو گهٽ ٿيون آهن نه هاڻي هي ڇيڻا ئي ڪم هي تان اڪثر ڏٺيون هونديون ماشاءالله گيس برابر آهي. ها گيس برابر. ۽ هي سولر پينل ۽ هتي معنيٰ هتي معنيٰ اٽو وٽو توهان کي اگر پيئڻو هجي ته توهان اچي سگهو ٿا هو سامهون هڪڙو ٽريڪٽر به وڃي به ٿو اهو ڇا هيو اهو هارون هيو اڇا اهو هارون هيو ڇا جو هارون آ ٽرڪ جو سائين هي نئون بور ٿيو ٿي هيڏي. ڪهڙو بور ٿيو آ؟ هي نئون ٿيو ٿي هتي. اهو معنيٰ ڇا جي لاء؟ ڊونڪي پمپ آ. مٿان هنن کي معنيٰ سولرن کي ڌوئڻ جي لاء. اڇا سولرن کي ڌوپڻ لاء ڌوپڻ. ڇا چوندا آهن انهي کي؟ ڌوپڻ. ڌوپڻ ها وري ته ڌوپڻ ڌوپڻ. ۽ هي ڪانا پيا آهن نه؟ اهي ڪانا ٿي. پتل اهي ڇا جي لاء آهن؟ پتل جي لاء. ڪمري جي مٿئون جيڪو پتل وڇائيندا آهيون ڇت. اڇا هو جيڪي ڪل شادي هئي دوستو اها توهان کي ڏيکاري مون اهو هتڙي ئي ننڍڙي شادڙي. ڪتڪڙي هئي. ها ننڍڙي شادڙي جنهن کي چئي سگهون ٿا. معنيٰ اهو ڪسان شاد ۽ ڪسان شاد ۽ ها سائين باقي اميد ته هي جيڪو اڄ جو ولاگ آهي اهو توهان کي ڏاڍو پسند آيو هوندو پر ڇا چوندين تون ولاگ جي آخر ۾. بس مان اهو چوندم ته زندگي پنهنجو ڀلو گذارو ها ڪوئي ڪنهن جو ڪونه ٿوي. اڇا. بس زندگي پنهنجو ڀلو گذاريو رمضان شريف اچي ٿو روزا ڀلا رکو نمازون پڙهو. ها يار روزا رکو روزا روزا مان سڀ رکندم پرو تون. ها مان انشاءالله انشاءالله دعا تون فريد رکندين. مان ٻه رکندو آهيان هميشه. بس ڇو ٻيا ڪير رکندو. بس جيڪي اهم روزا هوندا آهن اهو مان ٻه اهم ٻيا اهم روزا نه هوندا آهن ڇا. سڀ هوندا آهن بهرحال مان ٻه رکندو آهيان. وڄائي ڇڏي يار هي حال هي حوال. نه پر تون گهڻا رکندين. انشاء الله منهنجو خواهش سڀ. اڇا انشاء الله. سڀ روزا نه تون. مان پهرين رمضان شريف ۾. هي چوندو آ صرف مان ٻه روزا رکندس يعني ائين هاڻي ٿيندو آ ڏس هي شادي آ منهنجي حساب سان مان هي پهلي وڃي ٿو رمضان ۾ سستي ته ٽي سامهون. چار بچايا باقي سڀ رکيا. ها اڇا هو. سو سنگت مان توهان کي هڪڙي ڳالهه اهو ٻڌائي ڇڏان ته روزا سڀ رکو عبادت ڪيو الله کي پڏايو ٻيو ڪجهه به نه اٿو سنگت. صحيح آ زبردست ۽ هي ڇا آهي ورو هي هي ڇا آهي نه هي هو ٿي نه هي هي وارا هي وارا ٿي نه ڙي اڙي ڇا هن کي پني پني چوندا آهن. اسان سنڌي ۾ پني چوندا آهيون. ڪهڙو پني؟ پني ڪونهي هوندو اهو آ اهو ان کي چوندا. اڇا اهي اٿوي حال سنگت تون ڇا چوندين پرو؟ يار بس مان اهو چوندم ته بس انهي جي تنهنجو موبائل ڪڏهن ٺهندو؟ نه ڙي. نڪ ڪڏهن ٺهندئي موبائل ڪڏهن ٺهندئي. اهو ڇا آهي فريد؟ هي ٻج آ ٻٻري جو. ها. اگر ڪنهن کي پوکڻو آهي اهو ٻڌ پوکي. ڪوئي ٻاهرلي ٻاهرلي ملڪ کان ڪوئي ماڻهو اچي اهو چوندو هي کائڻ واري شيء اسان کايون پٽي ڪري. توت آ. ها توت آ. هي نه. نه نه هو ٻيو جليبي جليبي. اڇا. ها ڪوئي چوندو جليبي آ. وڏو ڪوڙو ٿوي ڀا. ڪوڙو ٿوي. ها. هائو. اڇا. اهو معنيٰ ڪوئي راهي ته پوء ان جو ٿڌي ڇانو هوندو آ زبردست. ها. ها وي وي آء پي. پاڻ پوکيل آهن ڇا هيڏي؟ هي جو آهي ڏسين ته زبردست هاڻي هي هيڏي هيڏي ڏيکا. هي ادا اسان روڊ ٺهي ويو جي. ها ها. بس صبح ۾ ڏينهن اچي ويندا پٿر. اهو ته خواب ۾ به نه ڏسجانء. هي دوستو اسان جو روڊ ڪل جو رات حال مان کي ڏسو. خواب ۾ آيو اسان جو روڊ جروار تڪ ٺهي ويو ماشاءالله مان اسپيڊ ۾ گاڏي تي وڃان ٿو ڪار لڳل آ. هي واري روڊ هي واري روڊ. هي حالت ڏسو سنگت روڊ جي. هي هي حالت آ. ڪالهه هتي هي ايڪسيڊنٽ ٿي پيا ٽي هي ماڻهو هي اسان زخمي ٿي ماڻهو ويا. هتان گذردا آهيون هتي هتان هن روڊ تان هي ڏس چار هن روڊ جو جيڪو ايم پي اي اٿو نه هڪڙي ڳالهه ٻڌائي ڇڏيان هن روڊ جو جيڪو ايم پي اي اٿو نه قسم آ خدا چار منسٽريون اٿس چار منسٽريون هن روڊ جو هي هي روڊ جو ايم پي اي اٿو جيڪو هن جو نالو اٿس سردار محمد بخش مهار چار منسٽريون چار الائي ٽي الائي چار پنج منسٽريون آهن معنيٰ بلاول سان هٿ ۾ هٿ آ هي روڊ آ اسان جو هي هي اسان اسان ولاگر جيڪي ويندا آهيون نه موٽر سائيڪل ۾ ڪيمرا جيڪي هوندي آ نه پوء اها هيٺ مٿي ائين ٿيندي ويندي آ هيٺ مٿي ائين ائين هيٺ مٿي هي روڊ آ اسان جو هي هي پٿر آ خورشيد شاهه وانگي هي پٿر آهن هي هي پٿر آهن حالت آ حالت ٻڌ طارق هي ته جروار چلو هن وڊيو کي ايتري شيئر ڪيو جيئن سردار محمد بخش خان وٽ وڊيو پهچي. مهرباني ڪيو سائين هي هي ڇا آهي. هي روڊ آ اسان جو هي حالت آ اسان جو جيڪو معنيٰ اسان جو مريض وڃي ته اڌ ۾ مري وڃي. مري ويا سائين مري ويا آهن هيڏي. هي حالت آ اسان جو مٿي جهڙ آ. سو سنگت. گاڏي وٺي اچون سيٽي تو انهي جا جمپر ختم ٿي وڃن ٿا. ها نه. ها نه. هي حالت آ هو شيان وارو ويچارو پريشان ويندو آ هو حالت. ڪيئن وڃي ٿو ڏس آرام سان ڏس. هي سنگ هو حالت آ هو شيان وارو ويچارو. ها نه. هي شيان وارو پريشان آ ويچارو هي حالت آ هي ڏس. برفي ۽ ٻير ويچيندو وڌو ٿي هي حالت آ هي حالت آ اهو ئي ويچارو پريشان آ هي هتي هي هتي پرو پريشان آ سڄو ملڪ پريشان آ. ڇا ڪيون سنگت مسئلو هاڻي اهو آ ته ڇا ڪيون. ڇا ڪيون هاڻي اجازت وٺنداسين انشاء الله وري ملاقات ڪنداسين هاڻي اجازت وٺنداسين جتي به هجو خوش هجو پنهنجي دوست طارق بوزدار پرو فريد کي ڏيندا اجازت ۽ سلام سنڌ يوٽيوب چينل کي وڌ کان وڌ سبسڪرائب ڪيو هي حالت آ هي پاڻي ڀريو وڃي ٿو هي حالت آ هي يار اسان جو هي حالت آهي ڏس ٿلهو ٿلهو انشاء الله وري ملنداسين پنهنجو دوست طارق بوزدار کي ڏيندا اجازت جتي به هجو خوش هجو الله حافظ. Thank you my love you.